ٻڌو ڀاء، پوء سو اتي وري جيڪو سو اهو عرب مون تي مهربان ٿي ويو. بس پوء هر مهيني بابا 10 لک، 15 لک، 10 لک، 15 لک. هن ادي کي به شوق ٿيو آ. موڪليو. ڪاڏي ابا؟ ڪتر. ڪتر مين جي ڪتر هي سڄو ڏينهن ڏاهه ته ڪتر ڪر ڪتر ڪتر ڪري ٿو. ڪتر چئبو آ. اها ڪتر ڪتر. هي ڪڙٻ نه آهي ڪتر ڪڙٻ سو. ابا هاڻي پهريون اهو ٻڌاء ته کائبو ڇا؟ نه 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 تقريبن نه نه. بس جيڪو چئو هاڻي اصل ۾ اسان سعودي ۾ رڳو ڇيلا کائيندا آهيون. بابا اهو ابا ڇيلو ڇيلي سان گڏ ڪشميري پلاء نه ڪشميري پلاء. تڪليف ڪيو ٿا ته ڪيو. هاڻي ڇيلو به هجي ڪشميري پلاء به هجي سلاد هجي ۽ ان کان علاوه جوائنٽ هجن اهي مٺ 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 ادا ان ۾ هو به چويس. ادا پر ڳالهه ٻڌي ٿي هڪڙي. جي الائي ڪهڙي. هي رات بجلي وارو آيو نه جيڪي بل ڏيڻو ها. 18,600 رپيا ان جو بل هو. ها. اهي سڄا پئسا مان ان کي کڻي ڏنا. دماغ خراب ٿيو يا اسان جي وري مهمان جي سامهون ڪيئي پئسي ڏي. چئي پيو مان بجلي ڪٽيندم نه ته. ڪٽي ته ته هاڻي رپيو به ڪونهي کيسي ۾. هاڻي مون وٽ ڪجهه به ڪونهي. يار ڏسين ٿو مهمان جي سامهون بيعزتي ڪندو آ. هي حاجي صاحب جا آيا. الله گنج ڏنو آ اسان به دوستن جي ڪلهي تي آ هي به گهڻو ڪمايو آ سائين 500 جو. مان ويٺو آهيان مسئلو ناهي پريشان نه ٿيو يار. بس چئي ته ڀائي ڊالرن مان کيڏندا. ڊالر ڊالر نه ريال هذا ريال ريال هوندا. هي غريب وٽ هذا ريال. ٻيو ڇا هجي ها؟ ابا ان مان تون ڪلو گوشت وٺيس ڪجهه پنهنجا به پئسا ڀر ۽ 500 رپيو ٻيو ڏيوس ٻيو ٻيو مان ڏيوس ته. ڏيوس بابا ڪمايا هئا ڇڏ ڀاڙا پائي ڇڏ نه ڪمايا هئا ڪجهه هن مان مصالحا گيهه ڏهي وٺيس ٺيڪ آ ٻيو ڇا کٽي ٿو ٻيو ڇا کائيندو بابا؟ مٺو مٺو مٺي جي لاء 2 ڪلو کير وٺيس 500 ڪجهه ڏيوس ڪجهه ڏيوس ڪمايا ڪمايا هئا ڪمايا ڪنا ڪمايا هئا. وڏا اڃا حرڪتون اهي ئي ساڳيون اٿئي ها. هن جو کير به وٺي ۽ ڪشمش وجهنداسين، ڏونگهيون وجهنداسين، بادام وجهنداسين. اتي ته معنيٰ اهي ريال توهان جي جو اهي وڏا پيندا هئا. مسئلو ئي ناهي ريال بس ائين معنيٰ عرب نه 500 ڪفيل جيڪو مون وارو ڪفيل هذا ڪفيل هذا 500 هذا 1000 هذا 10,000 هڪ لک. اگر ڪجهه ان فروٽ جو مٺي کان پوء فروٽ يا چانهه پي ڇا پي جوس ووس. سعودي جو رسم آ فروٽ لازمي فروٽ نه ڏنئي نه معنيٰ اتي اوطاق تي فروٽ نه ڏنئي معنيٰ مهمان نوازي نه ڪئي. ہے نه.